يا أيها الناس إني لا أراني وإياكم نجتمع في هذا المجلس أبدا إن دماءكم وأموالكم وأعراضكم حرام عليكم كحرمة يومكم هذا في بلدكم هذا في شهركم هذا وستلقون ربكم فيسألكم عن أعمالكم ألا فلا ترجعوا بعدي ضلالا يضرب بعضكم رقاب بعض ألا كل شيء من أمر الجاهلية تحت قدمي موضوع ودماء الجاهلية موضوعة وإن أول دم أدعو من دمائنا دم ابن الربيعة بن الحارث كان مسترضعا في بني سعد فقتله زين وربا الجاهلية موضوع وأول ربا أدعو ربانا ربا عباس بن عبد المطلب فإنه موضوع كله. حضور نے کی فرمایا اس موقع پہ؟ فرمایا الا کل شیء من امر الجاہلیت تحت قدمی موضوع. حضور نے فرمایا سنو اے میرے امتیو، آج میں جاہلیت کی ہر چیز اپنے پاؤں کے نیچے روند کر جا رہا. کیا کرتے ہو تم؟ کس طرف جا رہے ہو؟ حضور فرمانے آج میں ہر چیز جاہلیت کی اپنے پاؤں کے نیچے مسل کر جا رہا ہوں. بس کیوں؟ عورتوں کے حقوق. فاتقوا اللہ فی النساء فإنكم أخذتموهن بأمان الله واستحللتم فروجهن بكلمة الله ولكم عليهن ألا يبتين فروشكم أحدا تكرهونه فإن فعلن ذلك فاضربوهن ضربا غير مبرج ولهن عليكم رزقهن وكسوتهن بالمعروف. فرماؤ اللہ عورتوں دے بارے اللہ کو ڈرنا، عورتوں دے ظلم نہ کرنا. یہ اللہ دے نام وچ تواڈے حق چاہیاں تے اللہ دے نام وچ تواڈے واسطے حلال ہویاں. تے حضور نے فرمایا تواڈے حق عورتاں تے کی ون کہ جنہاں نو تسی نہ پسند کرو وہ اپنے گھر وچ عورتاں نہ آن دین، تے انہاں دے حق ون انہاں نو تسی دستور دے مطابق روٹی بھی دینی تے کپڑے بھی